معنی گوی بریم. بریم. خب، بیا، تا خواهش بریم، بیا، بیا. بیا. تو خوش کردی؟ این سه روز الان خوش نبوده؟ نه. یه اثر میاری گوشم. روزی تا خوش کردی. همین یه پیسشه. طوری نیستی گوشم. یه ذره شه. وای نه، آی. جان خاطی کن، جان بد. خوش خوش. جان عزیز، یا خوش میام، امور گوش من افتو. اما افتو امور که بهتر. بعضی آقا، من نگفتم واسه دستمایی ده ببر. آخه خبره ده، این مزان تو بیم، وقتی دعای سیان تایید. پس این مزان می‌داد، دو از ما بعد یه پاره می‌گه، یا یه پاره می‌گه، یا تو نیست. نه، راست چه دیمه چه کنه؟ شونی واسه، من خیلی دلنایم، شونی واسه. مجبور باید بریم. مگه یه ساعتی بیشتر نیازه. بیا بابا، بیا. من برم، برم، اساساً من زخمی برم. من نبرم. ها؟ برم. خب، تا کلی نبیارم. بچه‌ها، خیلی چی کنی؟ چی برای ما دیگه خیلی؟ چیان؟ ای خواهم برای در نظام تو بیم می‌تونه. خب بره، هر رو بیو. هر رو بیو سرمون بذاره ببر. اگه هرچی بی قضا خیلی بره. یا آهلا تا یه ساعت. ارمه دونو با ساعت دست مایده منی، ارمه مینه اگر شما بره، یا اگر شما ستو خطه ناری. والا نمی‌دونم چه کنم، اصلاً همه امرش مونده به. خیگو میگم پنج اگر چیزی نندینی چطوری کنی؟ الا خبره اورو، اوز خبره سرکارم، که من خشته نایی. نمی‌دونم چه کنم. والا ما یه خطه نایم، بس تو خطه نایی چی کنی؟ تا همون خطیش کنی، تو تنی چه کنی؟ تقدر چه کنی؟ در مجبوری بابره. یه کارگری بکنی. هر راست بید، یه فقط دست مایده همین رو کامل زیری رو تو هر برگشت اومد تا بیخزار ره، اگر شهم نومم. همین تیماوز. ده تونه راست بیدم. حالا خاص رم اساسا دینا منش، اگر هم هر پی ران سرکار هم که ریارون اینا تید یا اکثر تید اینا. خب، من دلانی خبرم، ولی ده باید بریم. والا هم دست رندی آنم بیر از بینی، اما برو بیو، هر رو بیو. یا سر تی زنم هر. همون یا سر مرزی زنم. گناه داره. الان ناراحت بیا. لا، تو ناراحت نبو، تا منه. یا سر تی زنم. شما بیا اساسر بام بیا، بیا. بیا. بیا اساسر بام بیا. بیا، بیا، بیا. بیا بابا، یه تا بابا رو بیا، یه تا بابا رو بیا، بیا، بیا. بیا، اینا می‌تونی بری؟ ها. ها، برو، برو، تا برو، برو، برو. سه گازم برو. بابا. ها. بیا. بابا، بابا. این خال ده تونه راشد، این خال برای منه، این خال ایلان نظام تنین. اصلا نظامی داره، چه کنم، خاله؟ چی گفت؟ تا چه خواهی بوسی؟ من گاچی دارم، پرپست. آخرش باید بریم ده. الان تو به تا چند روز بعد، تا یه 3 ماه بعد. 3 روز بعد رفتی. ها؟ خبره؟ خیلی خیلی خبره. نه، نه. خب، برا، برا، اساس تونی برا، برا، ساده، برا، برا، برا. اما باران آقای رضا چه مورد چه خبره باشه بازی که. دایره بچه چیزی نیست. خبره نیست. برا عزیزم، برا، آن بیا، ایتنا. بسم الله الرحمن الرحیم. بیا بریم، بیا. جان خبره؟ بچه تیمونه؟ خب؟ بیو، بیو، بیو. قولین هم بیارم، بیام. پس داره پشت ماشین، فکر کنم نره. نمش. یا یه چه کشکی دو تا تاش بچردی. به نظرم اصلاً نیره. نه؟ کشکی دو تایش کو باز نه، نیست. اصلاً نیره. ایبا، ایبا. در ماشین آواز کی بایا. اون خطا خیس نکن. کیان؟ ایده، ایده، ایده واز. به عقب. پس خدا خیسی کنی. بخیر برای. این سالا ای ماشین زانار. تا یه ساسره برم، واسه من خب تو دارم برم شو. بابا، اینا پاک کنم، من از تورات اوضاع. اصلاً من ناراحت و چند ماهی آباد آورد شد. من اصلاً لا، ناراحت نبو. ایما همین یعنی سر تی داریم. همین نزدیک خو. تعبیر. آخه این کار همه هدینه، انچین. یه بونه جروته. بچه پیش نیستی، خواب رو باید بچه اندوزی. آه، خواب رو باید بچه بازی کنه. رو هواش آزاد تره. حالا خدا دست راه نیارم، برا بی قضا اما هی بیاستره موسا. نه یا، حالا تا این بوان خوری اساسا دارم چی بیان بوان شروع پتوی دیره. حالا تا برم اینه پهن کنم بیام من هستم. واسه بیا خداحافظی کنم. فعلاً تا برم بیام. بیا فعلاً. دا اساسا نی تا صدا اون دفعه بیا. برای بابا. برای لا، برای جسم دراوی نه. یا، ما لا تا برای نه پهن کنم بیام. اگر ده محلی رفتی، حتما یا سر تو دنیا. تو بیا سر ما بزن. نه، همه ماشه یا همین. تا اینه برم پهن کنم الان یا. یا مرده نه بیام. بی قضا. حتی من پهن کنم بیا. سلامت، دست خدا. چی خیچان؟ Tak, tak. جان. جان، اومین رسی. هیدی. بچه بیا تا اسانسور من بریم تو سپرا. او! کو بیا اسانسور باندرا. رضا من. رضا بیای، رضا بیای. اذیت هم مکن. شما نم داره خب. بغل کن. کیان بیا، کیان بیا. در پای تنیک نیا پا. چه؟ رضا گیته. ها؟ اون میگه چره بیا، برو ته چره، چره، چره کار نیست. بیا، چای اینو بوا. اینو بوا. بوش متو. بیا، رضا، تینه بوا. خب، یه سیتا نه رضا. رضا تینه بوا. بوش متو، بوش متو. چکسو عوض کنم بیارم. آقا گیر نکنیم. Оператор, واسه بسیاری بتام بیام یه دم. چتر پر کنم. بیا رضا، بیا، باران، باران. او بسره بیا، بسره بیا. Rıza, Rıza. بیا، بیا. بیا. بیت رضا. الا یا، بیا، بیا. پات زخم بویه خب. بره. بره رضا. ها، برا، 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 خب. برا. برا، برا. برا، برا، برا. برا، برا. ها؟ خوبه. رضا. چیکار کنه؟ نه. اومد؟ ماما. بیا، بیا، بیا. بیا، بیا. بیا. اومد؟ کیان؟ یعنی امپراتور نداره، تا یه این بالا. تا اینش خشک بویه. برای بقیه اثاثه هم بیاییم و لردگون. مثل بیا بسینیم شو. رضا، چه کنی؟ کیان. رضا، رضا، بیا برو تو. ما خیلی برم بقیه وسیله من زاکی به پتو یه ده. ده قولی هم بیارم. خالی. خالی که بیتا خراب کردی میشا؟ بده، بده. جان، سی سنه چه؟ ها؟ برو، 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 رضا، تی برو تو. او، برو، برو. برو. برو، خواب بینه. کیان، برو، کیان، برو، برو، برو. برو، برو، برو. بزه، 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 بزه. های جوی سیته کاشی. او خودکار نه؟ ها؟ وشو؟ ها؟ کنه ایرونه هوا شلا. ایتری برو تو؟ ها؟ خب برو، برو. برو. بفرما بریم وسیله بیاریم. ماشین آوردی؟ اومدی؟ سلام. اومدی؟ سلام، خوبی؟ خوبی، سلامتی. چی کردی؟ چی آندی؟ چی آندی؟ هیچی، راه خالی. از صبح تا الان اینقدر ناراحت شدم، یه جیران نشستم. عصبی. هیچی آندی شد. قرار یه جان اومده تنها و زور شد. ما ره خالی را پنج چه یا خالی یه زایی شه، من نه ساله میشه، مریض خالی نخره. چیا؟ یه خالی یا یکی پنج کیلو میره. خالی ژاپن نخه؟ نه، نصف شخه، نصف هم زاد شدم، او کش. جان، عزیزم. او کش کیلو نه، بسام. ولی یه گوشش چمه. این تو ما یه خورده اساس برم و، اما اساسه برم، یه خورده یه پتو یا یه خش خالی برم، برم، برم. ژاپن بس کش کیلو هم زاد، کش کیلو هم زاد، هم زاد. ژاپن بسام. ها؟ هر چه بس یا چیشه؟ هر چه. انا اضافه ما؟ یا خود چه مو؟ آره. یا ما یه خورده وسیله دارم برم. همین پتویله برم و اساسا چیانه و لباسا چیانه برم و. می‌خوای برسی که می‌بری برو. اگه رفتی هم برو 5 کیلو اینجا ما یه دو می‌رو. آره، الان سکنات. خب، من دلم می‌خواست برم. او خو تنهایی. بگو، پاتو بگو. همون چم، همون پینه هیچ آنی چم کل من خواستی. ببین، من همون مار علی اسمه. زمستون سرد بی پس چه دم. حالا سرد تابستون شاید. چه افتو زیاده و بیخ بیشتر یا مار. دلم شاید هم مار بیایه. دلم سکنم. در مجبوریم برای پیدا. حالا اختیار خودی، اما می‌دونم می‌خواد. یا خب تو نیکنه، یا اصلا یه زنا، یا کیان اینا تی تو، یا نه سرکار. نه، اصلا شی گفت خب. ده با بریم هم ده، خب هم چه. هم تو اینی هداشی ده خیبره هم رو بی قضا، کنه کار کل و کن راست کردی. هم رو نیدی خدا چی. یه خداوند یه جای پیری داد، هم مستخونه درست شدی هدایت. یا اربابی، امینو اربابی بریم زینه بیای گینا دارن. دستش هم گینا داری. هیچ که همی زختش گیری. یعنی که خود زینه بهتر تو. ها، همون تو هم مار داره، ده نمون سرش کنم والا. ده مجبور رفتیمه. من می‌گم. یه صندلی بری بزنیم. الا ده تابستون بردم. بیشتر بیام. مار کرن چنه. مثلاً می‌بری حسنا عمر به دورمون و دورمون درخته که دورمون چه بیای. ترسی می‌خوام که مار بیشتر. از دست کلا. مجبورم، باید برم. الا هر پیته شما. من خواهم اجازه می‌دم، هر پیانه تیسم بیارم شوی تیته و مرزی حداقل بیاریم من برم سر کار. سادم خیلی همه علی به قضا برو خیلی. مجبور خدا چه کنیم ده. ما هر پی خواستی ببره سر کار بیا بشه می‌ته خوام. باش، خواستم راه سر کار. خطرناکه. مال مردمه، پس چی در سر این چیزا؟ مکن، مکن. باشه، هر پی خواستم برم، یارم می‌ته خود. راه سر کار، یارم می‌ته خود. لغت دیگه بویه.